بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں امید کرینداں تساں سارے دوست بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش ہوسو، تکڑے ہوسو تے نال راضی ہوسو۔ دوستو، میری ویڈیو کوں پورا ݙکھائے۔ ایں ویڈیو دے اندر ہک بائیک آلا جیڑھا تاں بس دے اڳوں آ ویندے، اوکوں ہارن مریندے، لیکن او ہٹݨ دا ناں وی نہیں چیندا۔ دوستو، اپݨی زندگی دا نہیں، ݙوجھاں دی زندگی دا خیال کریندے۔ اے اگر اللہ نہ کرے اینکوں کجھ تھی ویندا تاں او جیڑھا تاں بس آلاں دا بس ساری ڳالھ آ ویندی، لیکن ہر بار جیڑھا نا بس آلاں دی وی غلطی نہیں ہوندی۔ اے ہݨ ݙیکھو، استاد اتنے ہارن اینکوں مریندا ودے، اے ݙیکھو دوستو، او ہٹݨ دا ناں ہی نہیں چیندا پیا، ولا بس دے اڳوں آ ویسی۔ اے ݙیکھو، اوکوں پرواہ ہی کونی، اگر کوئی مسئلہ تھی ونڄے تاں او آرام نال ویندا پیا اپݨا بس دے اڳوں اڳوں، ہارن تے ہتھ تے۔ ہارن نہیں سݨیندا، موت چاہی ویندی جی، چھوڑا ݙیکھو۔ پاگل دا ٻچہ۔ بلا دے، وݙی گݙی والے دا قصور ہے۔ وݙی گݙی والے دا کیا قصور ہے؟ او شودا ہارن مریندا تاں ٻیٹھے، ہݨ او جو اڳوں ہٹے نہیں، او تاں ناں ہی نہیں چیندا اڳوں ہٹݨ دا۔ ہاں، مراد دا پتر۔ وال برابر خارج نہیں۔ وال برابر خارج نہیں۔ کوئی بھڄدی رن دا موٹر ہے نا۔ ہاں، ایندے کوں جلدی کڈھیا ونڄے۔ ایݙی بلا گݙی آندی پئی ہے، روڈ تے دٻی ہوئی ہے۔ سنکا جو دے ہارن مریندا ودے، دھی چودا ہٹ ونڄ، ہٹ ونڄ۔ پرواہ ہی نہیں دھی چود کوں۔ اے روڈ دا ہک اے روڈ جلال پور دا۔ ہݨ جو انتہا دے کمینے موٹر سائیکل۔ ہک اے او وی ہے کہ جیڑھا ہیڈ محمد والا پل نہیں؟ ہاں، اُتے وی۔ او پل ہی سارے حرام دے ٹپدے۔ اے جلال پور روڈ تے اے ملتان توں مظفر گڑھ والا۔ میں انہاں کوئی حرامی نسل دے پتر کوں۔ رنیں کوں چا تے انہاں دے پچھاں ٹردے اُڑدے پئے ہوندے، سینٹر دے وچ لے ہوندے، سینٹر وچ ہارن مار مار تھک ویندا۔ پرواہ نہیں تھیندی، جنہاں کوں تو پرواہ نہیں تھیندی، ݙردے نہیں دھی چود مرݨ کوں۔ کتے کوں ہارن مارو، اوہ بھڄ ویندے۔ ٹھیک ہے۔ اتھے انسان نہیں بھڄدے۔ جی ہاں۔ استاد، سپیڈ دا پتہ کوئی نہیں، مر ڳیا راوݨا دے پچھلے، او تاں وگ نہیں ڳیا۔ ہاں، اے مروݨے کتے دے اساں جیل پائے ہوئے نا۔ ہاں۔ یہ کوئی تھیوݨا ہے۔ راوݨا دے پچھلے، او تاں وگ نہیں ڳیا۔ اوکوں آپ کوں حیا شرم کائنی بھئی میں سائیڈ کتنا روڈ بݨے پئے، حالانکہ سپیڈ پٹی بݨی پئی موٹر سائیکل واسطے۔ او تاں چلیندے ہی نہیں اوں پاسے۔ ہݨ انہیں the design ݙیکھو۔ قانون ٹھیک ہے، بندے بیکار ہن۔ اے نہیں ٹھیک ہو سکدا۔ ہݨ جنگلے بھنے پن۔ جنگلے میں کہ بھنے پن۔ اے دو چار ٹریلے نے چڑھ کے اُتے۔ لیکن او رکھیندے او کلوز پن۔ بالکل وکھے وقفے تے رکھو، دور توں رکھو، چلو بھی گݙی توں لنگھے لوڈ ہے۔ ایں سم گݙی کوں پڄیندے۔ سامان جیڑھا جان ہے نا، اے سامان ہے۔ 3 کلومیٹر بعد چوکی ہے۔ فائنلی دوستو، میں ملتان دی حدود وچ آ ڳیا۔ میں اپݨے بھائی فیاض دو فون کیتا ہے، اونکوں میں آکھیا میکوں گھنݨ آ، تے او جناب میکوں گھنݨ آندا پئے۔ وت بعد دا ماحول تہاکوں ݙکھیسوں ویڈیو دے نال۔